وڈیں نگیگی جاورانی رپورٹ بلوچستان ہائی کورٹ ءَ چہ سرکار ءَ طلب کتگ۔ کیس گوشدارگ ءَ داں 1 اگست ءَ معطل داشتگ۔ وڈیں جاورانی بابت ءَ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس عامر رانا ءِ ہواری ءَ بینچ ءَ کیس گوش داشتگ۔ درخواست گزار امین مگسی ایڈوکیٹ ءَ گوشتگ کہ ما مہلوک ءِ نپ ءُ ستانی واستہ اتکگاں، مہلوک ءِ بنکی حقانی ہلاپ ورزی کنگ بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ سائفر معاملہ ءَ عمران خان نااہل بوت کنت، چیئرمین پی ٹی I ءِ سرا 100 درسد آرٹیکل 6 لگت کنت، سائفر سیکرٹ دستاویز ات، سیاست ءِ واستہ کارمرز کنگ بوتگ، سائفر کیس ءِ کشگ ءُ پیش دارگ بوتگ ءُ پدا گوشگ بوتگ کہ سائفر گار انت۔ 190 ملین پاؤنڈ اسکینڈل ءِ پٹ ءُ پول ءَ پیش رفتے بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءِ پرنسپل سیکرٹری اعظم خان ءَ نیب ءَ بیان ریکارڈ کنائینتگ۔ نیب ءِ نیمگ ءَ 190 ملین پاؤنڈ اسکینڈل ءِ پٹ ءُ پول برجاہ ایں۔ پیسریگیں مزن وزیر ءِ پرنسپل سیکرٹری اعظم خان راولپنڈی ءَ پیش بوتگ۔ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ اسلام آباد ایئرپورٹ آؤٹ سورس کنگ بوہگ ءَ ایں۔ آؤٹ سورس ءِ مول ءُ مراد اے نہ ایں کہ ایئرپورٹ ءَ بہا کنگ بوہگ ءَ ایں۔ ہچ ملازم بے روزگار کنگ بوہگ ءَ نہ ایں۔ ایئرپورٹ 15 سال ءِ واستہ آؤٹ سورس کنگ بوہگ ءَ ایں۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوں چینی ناظم الامور ءَ گوں اسلام آباد ءَ گند ءُ نند بوتگ۔ اے درگت ءَ سی پیک ءِ منصوبہانی سرا گپ ءُ تران ہم بوتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ سی پیک ءِ درچ ءَ برجاہیں منصوبہانی تیز کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ خاران ءَ علامہ اقبال یونیورسٹی ماڈل اسٹڈی سینٹر شفٹ کنگ ءِ ہلاپ نودربرانی نیمگ ءَ چیف چوک ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکانی دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ علامہ اقبال اوپن یونیورسٹی دگہ جاہ ءَ برگ مارا قبول نہ انت۔ جیکب آباد ءَ بھل صفائی ءُ نہرانی پشتانی محکمی ءِ واستہ ایر کتگیں زرانی ور چرگ ءِ سبب ءَ نہراں تراک مان اتکگ، چریشی ءِ سبب ءَ آپ میتگ ءِ توکا پترتگ انت۔ دمگ ءِ مردماں وتی کمک ءَ وت ترک گپتگ ءُ تحصیل ٹاہ ءِ دمگ موسی اللہ آباد ءِ نہر ءَ 20 فٹ ءِ تراکے مان اتکگ۔ ایرانی پیٹرول ءِ بہا کنگ ءِ ہلاپ ءَ پاکستان پیٹرولیم ڈیلرز ایسوسی ایشن ءَ تیوگیں ملک ءَ 22 جولائی ءَ پمپانی بند کنگ ءِ جار جتگ۔ پیٹرولیم ڈیلرز ایسوسی ایشن ءِ صدر ءِ گوشگ انت کہ ایرانی پیٹرول ءِ سیر 30 درسد سر اتکگ، اے جاورانی تہا کار کنگ ممکن نہ انت۔ مستونگ ءَ شہید نواب غوث بخش رئیسانی ہسپتال ءَ 10 بیڈز ءِ سرا ہواریں کارڈیک آئی سی یو وارڈ ءِ افتتاح نواب حسن رئیسانی ءَ کتگ۔ اے ہسپتال اے وہد ءَ 50 بیڈ ءِ ہسپتال انت، ایشی ءِ گیش اپڈیٹ کنگ ءِ ضرورت انت۔ جہلم ءَ دو جتائیں ویل ءَ دو برات ءَ ہوار سے ورنا بڈتگ انت ءُ بیران بوتگ انت۔ اولی ویل ءَ لوٹ ٹھیپرے ءَ پیش اتکگ۔ 16 سالی طارق ءُ 15 سالی رحیم بڈتگ انت، بیران بوتگ انت ءُ دومی ویل ءَ مسجد افغان ءِ نزیک ءَ پیش اتکگ، 15 سالی سفیان بڈتگ ءُ بیران بوتگ۔ وڈھ ءِ جاور یک شل ءَ نگیگ ءَ، مروچی سہب ءَ یک رندے پدا دوئیں فریقانی نیمگ ءَ چہ ترندیں تیرگواری کنگ بوتگ، مزنیں سلاہ کارمرز کنگ بوتگ انت ءُ تراکانی توار اش کنگ بوتگ۔ جنگ ءِ سبب ءَ مہلوک مزنیں کساس ءَ لڈ ءُ بار کنگ ءَ انت۔ اے ہال ہم دیما پیداک کہ تیرگواری ءُ تراکانی آسر ءَ بیرانی ہم بوتگ۔ وڈھ ءِ نگیگی جاورانی گرودار کنگ ءِ کوشش تیز کنگ بوتگ۔ چیف آف جھالاوان ءُ پیسریگیں سروزیر بلوچستان نواب اسلم رئیسانی وڈھ ءَ شتگ۔ نواب اسلم رئیسانی ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ ایمنی ءِ بحالی ءَ داں وڈھ ءَ نندیں۔ دوئیں نیمگ ءَ مئے مردماں تاوان رسگ ءَ انت، نہ لوٹیں کہ وڈھ ءَ ہون ریچی کنگ بہ بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ I am F کالبند ءِ دستاویز قومی اسمبلی ءَ پیش کتگ انت۔ ہزانگ ءِ بنجاہی اسحاق ڈار ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش انت کہ نومی ریویو بہ بیت۔ دستاویز قومی اسمبلی ءَ پیش کتگ انت، اے کار پلگاری ءِ واستہ کنگ بوتگ انت۔ گوستگیں سرکار ءِ ناقص پالیسیانی سبب ملک ءِ معیشت جنجالانی آماچ انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ محکمہ وانگ ءُ زانگ ءَ بھرتیانی دارگ ءِ پرمان داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ جسٹس کامران خیل ءُ جسٹس سردار احمد حلیمی ءَ محکمہ وانگ ءُ زانگ ءَ بھرتیانی بابت ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ ریمارکس داتگ کہ یک نیمگے ءَ بلوچستان مالی بحران ءِ آماچ ایں، دومی نیمگ ءَ بھرتی بوھگ ءَ انت۔ آمید گس ءَ گوشتگ کہ محکمہ وانگ ءُ زانگ ءِ گورننس ءِ جیڑہانی آماچ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سیاسی بیرگیری ءِ آس سچوکاں دنیا ءَ پسہ دئیگی ایں۔ ہمے مقدمہ ءَ برطانیہ ءِ نیشنل کرائم ایجنسی ءَ مارا کلین چٹ داتگ۔ برطانیہ ءِ ڈیلی میل ءَ DFID ءِ فنڈ ءِ گبن ءِ دروگیں ہال شنگ کتگ۔ مارا اللہ تعالی ءَ وش نام کتگ ءُ ڈیلی میل ءَ معافی لوٹتگ۔ نون لیگ ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ توشہ خانہ کیس ءَ PTI ءِ چیئرمین عمران خان ءَ آمید گس ءَ پسہ دئیگی انت۔ ٹیکہ ءِ بہا کنگ ءُ ایشی ءِ ریکارڈ ءَ نہ دیگ مزنیں جرمے۔ PTI ءِ چیئرمین ءِ سرا جرم ثابت بوتگ، تچگ ءُ تاریخ زورگ ءَ رکھت نہ کنت۔ دلیل دیگ بوتگ کہ دگراں ہم توشہ خانہ ءِ ٹیکی زرتگ۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر راجہ ریاض ءَ گوشتگ کہ اسمبلی ءَ 8 اگست ءَ تحلیل کنگ بیتیں ءُ نگران سیٹ اپ ءَ 90 روچانی تہا گچین کاری کنائینگ ءِ پابند آں۔ 1 اگست ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند ءِ گمان ایں۔ ہمے روچ ءَ نگران مزن وزیر ءِ واستہ نام ءَ ہم دئیں۔ لاہور ہائی کورٹ ءَ PTI ءِ چیئرمین ءِ مقدمہ دزگیر کنگ ءِ دارگ ءِ پرمان واتر زرتگ۔ لاہور ہائی کورٹ ءَ PTI ءِ چیئرمین ءِ پنجاب ءِ کیسانی کنگ ءُ کاروائی ءِ دارگ ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ جسٹس عالیہ نیلم ءَ پیسریگیں مزن وزیر ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ لاہور ءَ شاہ محمود قریشی ءُ اسد عمر جناح ہاؤس ارش ءَ ہوار اے دگہ مقدمہاں اداروکی ضمانت ءَ داں 8 اگست ءَ دیما برتگ۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ وائس چیئرمین شاہ محمود قریشی ءُ اسد عمر جناح ہاؤس ءُ عسکری ٹاور ءَ ہوار سئے اداروکی ضمانت ءِ سرا کیس گوش دارگ بوتگ۔